حضرت شیخ القرآن اللہ دی برحمتونو لیگی منگا طالبانو سبقو میں او سخت گرمیو د اگست میاشوا گرمیو ډیرا اگست میاشوا شیخ القرآن دا زائوی او پدی باندې بیا بیا تاو راتا او د سورہ انعام اغداوی بیا راجا مکر دی دائی کی ویوی بیاوی ما بیگا خوب لیدلے ہو دا اگست میاشو سن 1978 1978 یایم کالو شیخ القرآن دی ازائی کی دیر زور پا توحید لگو بیاوی بیگا میں خوب لیدو ناس دما او چار چاپیرا مولیان ناس دی دیر شے ما تا یوتن رائے او ما تا وی تا خونن سورہ انعام خولوی دکا پارد چی سورہ انعام ختمی دن شیخ القرآن لگ طبیعت ٹکنو نو لگا لانون دیوی ما دیوی چی تا خو سورہ انعام خولوی ننا او تا تا پتشتے پتی که دیر نا پویا راغلی ویز پویا شما نمانن زکر دادای بیاوی او غداوی میرا جمع کڑی چه ما حق نو ادا کڑی سورہ نام